اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، پروگرام سوجھلا دے نال سرائیکستان ٹی وی وچ میں حنیف اللہ لودھی تہاݙے سامݨے قرآن مقدس دی ہک آیت پیش کرینداں۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے مقدس کلام وچ فرمیندن، قل ان کان آباؤکم، اے میرے نبی، ہنیں لوکیں کوں فرما ݙیو کہ تہاݙے پیو، و ابناؤکم، اور تہاݙے بیٹے، و اخوانکم، اور تہاݙے بھائی، و ازواجکم، اور تہاݙے بیویاں واسطے شوہر تے شوہریں واسطے تہاݙے بیویاں، و عشیرتکم، اور تہاݙے باقی تمام رشتہ دار۔ اے پنج رشتے۔ ہیندے بعد و اموال اقترفتموہا، تے او مال جیڑھا تساں بڑی محنت نال کمیندے ہو، و تجارۃ تخشونہا، تے او تجارت جیندا نقصان کنے تہاکوں ݙر ہے، یا او تہاݙی ملازمتاں جیڑھے کھو ونڄݨ دا تہاکوں ݙر ہے، کسادہا و مساکن ترضونہا، تے او مکان جیڑھے تہاکوں ٻہوں زیادہ پسند ہن، بڑے ہی زیادہ تہاکوں انہیں نال پیار ہے، احب الیکم من اللہ و رسولہ، او تہاکوں اللہ پاک تے اللہ دے رسول، و جہاد فی سبیلہ، اور اللہ دے دین کوں پھیلاوݨ کنے دی کوشش کنے زیادہ عزیز ہن، فتربصوا، تے پچھے تساں انتظار کرو۔ یا جیویں ہک بندہ آہدے کھڑ میں تہاکوں ݙسینداں، اللہ پاک ایویں فرمیندے پئن، کھڑو پچھے، حتی یاتی اللہ بامرہ، اتھاں تک کہ اللہ تعالیٰ اپݨا حکم فرما ݙیوے، واللہ لا یہدی القوم الفاسقین، اور اللہ پاک اݙے اݙے نکلݨ آلیں کوں، نافرمانیں کوں اللہ پاک ہدایت نہیں ݙیندے۔ لہذا ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨا تمام مال، تمام رشتہ دار، تمام ملازمتاں، ہر چیز کوں ہک سائیڈ تے رکھیندے ہوئے سب توں پہلے اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرمانبرداری کروں۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں ہوں ویلے پسند فرمیسن جیڑھلے اساں اپݨی تمام مصروفیات، اپݨی تمام ضروریات دے ہوندے ہوئے اللہ دے دین دی خاطر کوشش کروں۔ اللہ تبارک و تعالیٰ اونجھے لوکیں کوں پسند نہیں کریندے جیڑھے ایویں کنارہ کنارہ، کنارہ کنارہ چلدن۔ یعنی جیڑھلے کوئی زیادہ مشکلات آ ونڄن، جیڑھے ویلے کوئی تھوڑی جی ساکوں پریشانی آ ویندی ہے تے پچھے اساں جیڑھا سائیڈ تے تھی ویندے ہیں۔ جیڑھے ویلے کوئی دین دا کم کرݨا ہوئے، ہوں ویلے اساں اپݨی ضروریات کوں اڳوں رکھ گھنوں تے پچھے اللہ تبارک و تعالیٰ اینجھے لوکیں کوں ہدایت کہیں نہیں ݙیندے۔ دعا ہے اللہ رب العزت ساکوں صحیح معنی قرآن پاک سمجھݨ تے ہیندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔